తుమక్ తుమక్. اسلام عليڪم ناظرين ٽپيڪل ٽاڪ سان گڏ حاضر آهيون. ناظرين ٽپيڪل ٽاڪ توهان پسند ڪيو پيا توهان جي وڏي مهرباني ۽ ٽپيڪل ٽاڪ اسان جو هي پروگرام جيڪو آهي هڪڙو منفرد پروگرام آهي ڌرتي ٽي وي جو جيڪو توهان ڌرتي ٽي وي جي ويب سائيٽ تي ڏسي سگهو ٿا ان جو پيج آهي فيس بڪ تي اتي به اپلوڊ ڪندا آهيون اتي ڏسي سگهو ٿا ڊيلي موشن ويب سائيٽ آهي اتي به اسان جو هي پروگرام اپلوڊ ٿيندو آهي جيڪو توهان ڪهڙي وقت به ڏسي سگهو ٿا. اسان وٽ مختلف ڪيريڪٽر ايندا آهن، مختلف ڪردار ايندا آهن، سنڌ جا اهم ڪردار جن جو معاشري تي سڌيء طرح يا اڻ سڌيء طرح هڪڙو گهرو اثر هجي ٿو. اڄ اسان جي پروگرام ۾ هڪڙو اهڙو سياسي ڪارڪن آيو آهي جيڪو تمام گهڻو شور ڪري پيو ٻاهر بيٺو ته مون کي ڪنهن ڪرنٽ افيئرز جي پروگرام ۾ گهرايو. فيصلي جي گهڙي ۾ هن ڏاڍو پريشر وڌو ته مون کي ان ۾ گهرايو پر آفتاب مغيري صاحب هن کي لفٽ نه ڪرائي. وري چيائين ڀلا آخر ٿيندو ڇا ۾ مون کي گهرايو پر آخر ٿيندو ڇا ٽيم ٻاهر ويل هئي آئوٽ آف سٽي هئي. پڇاڙيء ميزان الرحمان جيڪو سنڌ جو سوال پروگرام ڪندو آهي ان به هن سياسي ڪارڪن کي گاهه نه وڌو ۽ ان به ٻئي هنڌ وڃي پروگرام ڪيو پاڙي ۾ وڃي ڪٿي. ته آخر هي اسان جي اسٽوڊيو ۾ هليو آيو آهي، ٽپيڪل ٽاڪ جي پروگرام ۾ اچي ويهي رهيو آهي ۽ چئي ٿو ته مون کان انٽرويو ڪيو، مون کي ڪنهن به چينل تي ڪنهن به پروگرام ۾ نٿو گهرايو وڃي، آخر ڇو؟ ته اسان وٽ سياسي ڪارڪن موجود آهي، اچو ته ان سان گفتگو شروع ڪيون ٿا. سائين توهان کي پروگرام ۾ نه چاهيندي به ڀليڪار چوان ٿو، پر اهو ٻڌايو ته توهان جو ڪهڙي آخر سياسي پارٽي سان تعلق آهي؟ سائين مان توهان کي ٻڌائيندو هلان هن نعري ۾ توهان کي خبر پوندي ويندي ته مان ڪهڙي سياسي پارٽي سان تعلق رکان ٿو. جي. نعره بس سائين بس. وري شروع نعره. وري شروع نعره. کٽايوس به سائين نه کٽايو به سائين خبر ته ڀٽو. جيئي ڀٽو اڇا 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 پاڪستان پيپلز پارٽي سان توهان جو تعلق آهي. بلڪل مان پاڪستان پيپلز پارٽي هڪڙي ڪنهن سٽي جو سينيئر نائب صدر آهيان. سٽي جو سينيئر نائب صدر. ها هڪڙي سٽي آهي ٻڌائيندم نه سٽي ڪهڙي سٽي ڪهڙي سٽي. ٻڌائيندم ڇو ٻڌايان. ڇو پاڻ کي خوار ڪري ماڻهو منهنجي ڪڍ لڳي پون. مارائڻو آ پنهنجو پاڻ کي. هڪڙي سٽي آ جنهن جو مان ڪارڪن آهيان. پاڪستان پيپلز پارٽي جا توهان سينيئر ڪارڪن آهيو. ها. سياسي ڪارڪن آهيو. جي جي. نعري مان توهان کي خبر پئجي. خبر پئجي ايڏو ڊگهو نعرو هڻڻ جي ڪهڙي ضرورت آ. سائين ڏسو نعرو هجي معني دل سان. نعرو جيڪو آهي دل سان هجي. اڇا. هڪڙو اهڙو نعرو هڻجو ها ٺري پئي بس. پوء باقاعده تقرير ٻڌو. توهان ڇا هي گلن جو ڪاروبار ڪندا آهيو گل کپائيندا آهيو ايڏي پوري رکي ويٺا آهيو. هي مسئلو آهي ته ڪٿي به اسان ڪو ليڊر ملي ويو ان جي مٿان هي گل ڇٽيندا آهيون. پوء هاڻي آئون ڪو ليڊر ته ڪونه آهيان توهان گل ٿا ڇٽيو منهنجي مٿان. ڏسو هي پروگرام ۾ اهي حرڪتون نه ڪيو توهان اهي ڪٿي ڪنهن جلسي ۾ وڃجو جڏهن ڪارنر ميٽنگ ۾ ته اتي وڃي گل نڇاور ڪجو. توهان گلن جا عادي نه آهيو نه توهان هميشه ڀتر کاڌا آهن انڊا کاڌا آهن جوتا کاڌا آهن ماڻهن جا تڏهن عادي نه آهيو گلن جا گل هڻانس ٿو. نه. هه منهن خراب ڪجانء نه هي هڻائي صحيح ٿيندي. نه نه اهو به صحيح ناهي پر. صحيح ناهي ڪيئن؟ ڏسو پروگرام جو هڪڙو ڊيڪورم هوندو آهي اهو خراب ٿئي ٿو. هڪڙي ڳالهه ٻڌ توهان کي عزت نه راس آئي وو ميري هر جائي گانو آهي نه هڪڙو توهان اهي ماڻهو آهو. سائين ڏسو پروگرام هڪڙو الڳ ڊيڪورم هوندو آهي پنهنجو ڪرائيٽيريا هوندي آهي. هل هل سوال ڪر جلدي ٽائيم ڪونهي مون کي وڃڻو آهي. اڇا سوال. ڪارنر ميٽنگ آهي اسان جي. هلو ٺيڪ آ ٻڌايو ته ڪڏهن کان پارٽي ۾ آهيو توهان؟ سائين پارٽي ۾ مان ڇا ٻڌايان صدر يحيٰ هجي پيو ان ۾ ڀٽي صاحب جيڪو آ پنهنجو وزير هو خارجه وزير. ها. ان دور ۾ خارجه وزير هو پوء اهو جيڪو مان اهو ڳالهه کولڻ نٿو چاهيان متان وري انتشار پيدا ٿي وڃي ته جيئن اهو بنگلاديش جي اسان کان آزادي وٺي ويو هو ان دور ۾ ڀٽي صاحب چيو ته بابا لاهور ۾ جيڪو جلسو ٿيو ڀٽي صاحب جيڪو آ رومال اڇليو. رومال جلسي دوران ڀٽي صاحب پاڪستان وڪامجي ويو. جڏهن پاڪستان وڪامجي ويو ڀٽي صاحب چيو ته ماڻهو رنا وٺي ماڻهو رڙيون ڪيون مان پاڻ موجود هوم اتي. ايڏا وڏا لڳو ته نٿا توهان. وڏا نه ٿو لڳان. ايڏا سينيئر لڳو ته نٿا توهان 1969 70 جي ڳالهه ٿا ڪيو جيڪڏهن. اڇا هيڏي. ايتري ايج ته نٿي لڳي. هيڏي اوئي هيڏي ٻڌ. ڏسو اهو اوئي اوئي ڪري نه ڳالهايو توهان ڪي جلسي ۾ نه بيٺا آهيو. اڙي مان توهان کي سڃاڻان ٿو اوئي اٽيڪ ڪر اوئي. اڙي اوئي هڪ جيڪو سائين قائم علي شاهه آهي ان جي عمر گهڻي آهي؟ ماشاءالله 85 سال عمر آهي. هو لڳي ٿو. نه لڳي ته نوجوان ٿو. پوء مان به آهيان نه. اڇا. مان به ڪلر ڪرايو آهي. ڪلر ڪرايو اٿو اها ته صحيح ڳالهه. ڪلر ڪرايو اٿو مڇن کي به ڪلر ڪرايو اٿو. مڇون توهان ائين ڇو ٿو لڳي نڪ کي ڪنهن انڊر لائن ڪري ڇڏيو آهي. اهو اسٽائل آهي پراڻا ڪارڪن. ڪارڪن ئي رکندا هئا مڇون. اڇا توهان سينيئر ڪارڪن آهيو پاڪستان پيپلز پارٽي جا. ها سائين. معنيٰ اها خبر پئي ٿي ته توهان 1970 کان وٺي تقريبن هن پارٽي ۾ آهيو. 70 الائي ڪڏهن کان وٺي آهيان مان. پارٽي وجود ۾ ئي سائين پوء آئي آهي توهان. مان پهريان هيس مون خبر هئي ته پارٽي ٺهندي جنهن جو نالو هوندو پيپلز پارٽي ٽي رنگ هوندس ڳاڙهو سائو ڪارو جهنڊو اهو هوندس مون خبر هئي پيپلز پارٽي هوندي. معنيٰ ايترا سينيئر توهان ڪارڪن آهيو ان جا. بلڪل پهريون نعرو مان آيو ڀٽي صاحب جو پارٽي جو نالو ڇا ڏجي مان چيو نعري پي پي. پي پي ٽي P P P P P Peoples Party اتو کان نعرو شروع ٿي ويو. سجيشن ڏيڻ وارو ماڻهو اڄ پوئتي آ الائي ڪير اڳتي آ خبر ناهي. سجيشن توهان ڏني پارٽي ٺاهڻ مان ٺاهي پارٽي ڀٽو صاحب کي چيو سائين پارٽي ٺاهڻ گهرجي. ايترا انٽيليڪچوئل لڳو ته ڪون ٿا. سائين جيڪي ڪم وارا ماڻهو آهن جيڪي ڪم وارا هو هميشه پوئتي هوندا آهن. انٽيليڪچوئل فرض ڪر توکان سٺا به هوسٽ هوندا پر تون هتي ويٺو آهين جو معتبر آهين تون انٽيليجنٽ آهين. انٽيليجنٽ اهو آهي تون اهو آهي جنهن کي چانس ملي. توهان جو لڪ الائي ڇو نٿو لڳي اهو انٽيليڪچوئل وارو. وڙيو آهي جهانگير بدر جو لڪ لڳندو آهي باقي اسان جو نٿو لڳي. جهانگير بدر هاڻي سينيئر اڳواڻ آ پاڪستان پيپلز پارٽي جو. ڀلي سينيئر اڳواڻ هجي هر ڪنهن جو پنهنجو اسٽائل آ خورشيد شاهه جو اسٽائل ئي آ پوء ڇا چوندين تون. خورشيد شاهه صاحب سائين ان جي پرسنالٽي آ هڪڙي باقاعدي حزب اختلاف ليڊر آ. اسان جو وڏو آ ان ڳالهه اها نٿو چئون پر اسٽائل آ نه هر ڪنهن جو پنهنجو. اسٽائل اهو ڪهڙو آ توهان جو بشنين وارو توهان مفلر ڳچي ۾ وجهي آيا آهيو. معاف ڪجو معاف ڪجو. اسڪارف به ڪونه مليو توهان کي. جلني والي ڪا منهن ڪالا. چلني والي ڪا منهن ڪالا معاف ڪجو. ڪنن تي اهو جيڪو موٽر سائيڪل تي پائي ويو آ کوپا اهي پائي آيا. اسٽائيل آ. اهو اسٽائيل آ. ها طاهر القادري جيڪو ايڏا ڪوٽ پائي ٿو بٽڻ سڄا هاڻي اونهاري ۾ هيڏي ٽوپي پاتي هئي هي سڄو پاتل هوس اهو ٽوال ووال ويڙهيل هوس اهو هاڻي ته صحيح آ باقي اسان هڻون ته توهان کي اعتراض ٿي ويو هر ڪنهن پنهنجو اسٽائيل آ. اڇا اهو ٻڌايو ته پارٽيء توهان کي ڇا ڏنو؟ پارٽي اسان کي سڀ ڪجهه ڏنو. نعرو ڏنو پارٽي اسان کي نعرو. نعري سان ته ڪجهه نٿو ٿئي نه سائين. نعري سان سڀ ڪجهه آ. نعري سان غريب عوام جو پيٽ ته ڪونه ٿو ڀرجي نه. نعري سان توهان جي سڃاڻ آ، جذبو آ، خون خون توهان جو جيڪو آ رڳن جو اهو ورڪنگ ڪري ٿو نعري سان. صرف پاڪستان پيپلز پارٽي نعري واري سياست ڪندي آ ڇا؟ نعري واري ڇو ٿي ڪري؟ باقي. ٻيا به اسان جا ڪم کوڙ آهن. رڳو نعري واري سياست نه، اسان نوجوان مٿي هڻون ٿا، نوجوان اڳتي ٿا اچن. اڇا. سينيئر اسان جهڙا جيڪي ڪم وارا نه آهن اهي نائب صدر، سينيئر نائب صدر. اڇا عهدا عهدا ملندا. جوائنٽ سيڪريٽري. هاڻي توهان ڪهڙي سٽي جا سينيئر نائب صدر آهيو اهو به توهان نٿا ٻڌايو. ڇو ٻڌايائين؟ مون کي اصل مون کي اليڪشن ويڙهي هڪڙي ٻي سٽي مان مان اها سٽي انائونس ڪري ڇڏيان ته مان ته مري ويس نه. ڀلا توهان پارٽيء کي ڇا ڇا ڏنو؟ اسان پارٽي کي نعرا ڏناسين جهمر ڏنيسين پارٽي کي. بس. پارٽي کي جهمر ڏيندا آهيون. دلا دلا تير به جا نا گانو هلائي رڳو. هي مان پيء جو پٽ نه آهيان جو 5 منٽ به ويهان. جهمر شروع ٿي ويندي ها. دلا تير به جا الي او دشمن تي الي دلا دلا تير به جا ٽشڙيا دشمن تي الا ابو اما ابو دلا تير به جا الي او دشمن تي اما او ابو. پارٽيء ڪڏهن توهان کي ٽڪيٽ ڏني؟ پارٽيء اسان کي هميشه ٽڪيٽون ڏنيون آهن. هاڻي جيڪي پي ڪي فلم لڳل آهي ان جون 5 ٽڪيٽون پارٽي ڏنيون آهن. سئنيما جي ٽڪيٽ جي ڳالهه نٿو ڪيان، اليڪشن ۾ جيڪا ٽڪيٽ ڏيندا آهن اليڪشن وڙهڻ جي لاء. اليڪشن وڙهڻ جي لاء. پارٽي ٽڪيٽ جي ڳالهه ٿو ڪيان. مان سينيئر نائب صدر مون کي عزت مليل آهي مان بيهان ڇو؟ ته ان سان عزت توهان جي وڌي ويندي اڃا. آب گئي هي. هي ڪير آ بابا؟ کل ٿي وٺي پئي. بابا هتي پاڪستان پيپلز پارٽي جو سينيئر اڳواڻ ويٺو آ. پارٽي ڪا ڪارڪن هون هر ايڪ ڪارڪن ڪي ساٿ انصاف ڪرون گا اور ڌرني لگائون گا. بابا پي ٽي آء جو ڪارڪن ڪيئن اچي ويو پهريان پيپلز پارٽي جي ڪارڪنن سان ڳالهه ٻولهه ڪري وٺو. نهين همارا ڌرنا ڪل سي شروع. بابا هل ٺيڪ هي ڪل سي شروع هل مقابلو ڪر نعري جو. ها هل لگا نعرا. جي عمران خان. بس بس. ناظرين جيستائين نعرو هلي تيستائين وٺون ٿا هڪ شارٽ ڪمرشل بريڪ، بريڪ کان پوء موٽي ٿا اچون. بريڪ بريڪ وٺو. ٽمڪ ٽمڪ.